ھە، ماۋۇ ئاداش، ئا گەپنىڭ ئايىغى يەنە. سالامۇئەلەيكۇم. ئابدۇلئەزىز بەشتوغراق ئاكا. ھە، سەمىمىيەت بىلەن جاۋاب قايتۇرغىنىڭىزغا كۆپ رەھمەت. ھە، ئاكىلىق بىر ئاكىلىق ئورنىدا نۇرغۇنلىغان نەسىھەتلەرنى قىپسىز. ئاڭلىدىم گەپ سۆزلىرىڭىزنى، كۆپ رەھمەت سىزگە. مەن ئاكا، ئەمدى بۇ ئادەمنىڭ كاسسېتلىرىنى مەن ئۆزۈم يۇتۇبتىن، مەن، چۈنكى مەن ئۆزۈم يۇتۇبتىن ئارىلاشتۇرۇپ مەن جىق تەكشۈردۈم. ئەمما لېكىن گەپ سۆزلىرىدە جىق خاتالىق بار. ئەمدىچۇ ئاساسىيەتتە جىق خاتالىق بار. ئۇنىڭ ئۈستىگە مەن سىزگە بىر ئايەتنى سىزگە ئاشۇ تەۋسىيە قىلاي. سۈرە تۆبىنىڭ 100-ئايىتىنى ئوقۇپ قاتتىق بىر تەپەككۇر قىلىپ بېقىڭ ئاكا. سۈرە تۆبە 100-ئايەت. بىر ئايەت پۈتۈن بىر مۆمىننىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىكى ساھابىلەرنىڭ ۋە پەيغەمبەرنىڭ ھاياتىنى ئاڭلىتىپ بېرىدۇ ئاكا. شۇ ئايەتنى بىر ئوقۇپ، بىر ئوبدان تەھلىل قىلىپ بېقىڭ، ئاللا. ئەسسالامۇئەلەيكۇم. ئابدۇلئەزىز ئاكام، ھازىر ئىشلەۋاتاتتىم. مەن سىزنىڭ گەپلىرىڭىزنىمۇ تەپسىلىي بىر ئاڭلاپ كەتمىدىم. ھازىر مۇنداق ئاڭلاپ باقسام، ئازراق بوش ۋاقىت چىقتىكەن، شۇڭلاشقا ئازراق ئاڭلاپ باقتىم. ھە، لېكىن سىز يەنە ئىسا ئەلەيھىسسالامنىڭ كېلىشى ۋە كەلمەسلىك، كېلىش نېمىسى سىز قانداق قارايسىز؟ سىزنىڭ ئۇستازىڭىز كەلمەيدۇ، ئاينداق دەپ بىر نېمىسى بار. مەن يەنە يۇتۇبتىن تەپسىلىي ئىزدىنىپ مەن، شۇ ئۇستازىڭىزنىڭ شۇ دەۋەتلىرىدىكى كەمچىلىكلىرىنى سىز بىلەن ئورتاقلىشىمەن. بۇ يەردىكى مەقسەت سىزنى مەن يېڭىش ئەمەس. بۇ يەردىكى مەقسەت ياكى سىزنى مەن يېڭىش ياكى سىز مېنى يېڭىش، بۇ مەقسەتتە بىر نېمە، سۆھبەت قىلمايۋاتىمىز بۇ يەردە. پەقەت بىر-بىرىمىزگە ھەق ۋە توغرىنى چۈشىنىش بۇ يەردە. سىزمۇ ماڭا نۇرغۇنلىغان نەرسىلەرنى تەۋسىيە قىلىپسىز، مەنمۇ سىزگە قايتا بىر تەۋسىيە قىلاي. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تارىخىنى قايتىدىن بىر ئوقۇپ باققان بولسىڭىز. 23 يىللىق تارىختا، قايتىدىن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى، ساھابىلەرنىڭ ھاياتىنى ئوقۇپ باققان بولسىڭىز. مەنمۇ شۇ سىز بىلەن شۇ دىننى چۈشىنىشىم ئوخشاش مەزگىلدە چۈشىنىپتۇق. مەنمۇ 96-يىلى 6-ئاينىڭ نەچچىنچى كۈنى بىر ئۆزۈمنىڭ ھەم ساۋاقدىشى ھەم ئاغىنەمنىڭ شۇ تەسىرى ئارقىلىق دىننى چۈشەنگەن. شۇنىڭدىن كېيىن مۇشۇ دىننىڭ ئۈستىدە ھەم ئىزدىنىش ئېلىپ بېرىۋاتقان بىر مۇسۇلمان بولىمەن. ئىنشاللا بىر-بىرىمىزنىڭ چۈشەنگەن يېرىنى ئورتاقلىشىمىز. چۈشىنىش ھاسىل قىلىدىغان گەپ. توغرىنى بولۇشقا نېمە قىلىدىغان گەپ. ئىنشاللا مەن بىر ئىنچىكە مەسىلە. بىز ئىلىمسىز ئادەم ھەر ۋاقىت، ھەر قاچان بىر ئالىمنى تۇتقا قىلىشىمىز كېرەكچۇ. بىز ئەمدى بىر ئىلىمسىز بولغاندىن كېيىن ھەر قاچان، ھەر ۋاقىت بىلمىگەن نەرسىلىرىمىزنى، بىز ئالدىمىزغا يولۇققان ئىنچىكە مەسىلىلەرنى ئۆزىمىزدىن، ئەھلى ئىلىمدىن، يەنى ئالىملاردىن سوراش ئارقىلىق چۈشەنسەك، بۇ بىزگە ناھايىتى پايدىلىق ھەم زىيان قىلمايدۇ. چۈنكى ئالىملار ئەمدى بىر ناۋايغا ئوخشايدۇ بۇلار. خىمىيەنى يۇغۇرغان ۋاقتىدا خىمىيەگە قىل، ھەر قانداق قىل ئاشۇ يۇقمايدىغۇ، مەسىلەن، شۇ قىللارنى شۇ ئېلىپ، خۇددى بىزگە ناننى پىشۇرۇپ، ئالدىمىزغا ئەكەپ بەرگەن ۋاقىتتا، بىزدەك ئىلىمسىز، جاھىل ئىنسانلار شۇنى، شۇلار تەييار قىلىپ بەرگەن نەرسىنى ھەزىم قىلىمىز، خالاس، باشقا نەرسە ئەمەس. بۇ يەردىكى بىر مەسىلە، بىز ھېلىقىندەك تۈركىيەدە، مۇشۇ ئوسمانلى دەۋرىدە، مۇشۇ ئوسمانلى خانىدانلىقىنىڭ ئاتلىق ئەسكەرلىرى باركەن، ئاتلىق مۇشۇنداق نېمىلەر. بۇ ئاتنىڭ يۈز قىسمىدا بىر خىل دۇبۇلغا كىيگۈزۈپ قويىدىكەن. بۇ ئاتنىڭ دۇبۇلغىسى ئىككى كۆزىنى ئىككى ياقتىن توراپ تۇرىدىكەن. بۇ پەقەتلا ئالدىغا قاراپلا يۈگۈرەيدىكەنچۇ بۇ ئات. بۇ ئاتنى تۆپىگە چىقىپ ھايدىغۇچە شۇ ئالدىغىلا يۈگۈرتۈپلا ھايدايدىكەن. بۇنى پەقەتلا ئىككى تەرەپكە قاراش ئىمكانىيىتى بەرمەيدىكەنچۇ. چۈنكى ئىككى تەرەپكە قارىسا، ئىككى تەرەپ تاقاقلىق كۆز تەرىپى. شۇڭلاشقا شۇ ئالدىغىلا قاراپلا يۈگۈرەيدىكەن. شۇ ئىگىسى نېمە قىلغىنىنى، شۇ خالىغان بويىچە ئاتنى تەسەررۇپ قىلىپ ماڭىدىغان گەپ. ئەمدى تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز تەڭدىن تولىسى ئەمدى مۇشۇ خىل كۆز قاراش دېسەك خاتالاشمايمىزچۇ ئەمدى. ئاللا تائالا بىزگە ئەقىلنى بەرگەندىن كېيىن، ئاساسىي جەھەتتىن سىز دېدىڭىز، بىرىنچى ئىقرا سۈرىسى چۈشتى. ئاساسىي جەھەتتىن ئىسلام ئوقۇ، ئۆگەن، تەتقىق قىل، تەپەككۇر قىل دېگەن مۇشۇنداق نېمىلەرگە نېمە قىلىدىغان گەپ. تەشەببۇس قىلىدىغان گەپ، كائىناتنى چۈشەن. ئاساسىي جەھەتتىن نۇرغۇنلىغان ئەمدى، سىز مەن دېمىسەممۇ، سىز ماڭا قارىغاندا جىق ئوقۇپ، ئەمدى بۇ جەھەتلەردە چۈشەنچىڭىز مەندىن جىق يۇقىرى. مېنىڭ بۇ يەردە سىز بىلەن نېمە قىلغان يېرىم، بۇ ئەمدى زىيان پەقەت ئۆزىڭىز بىلەن ياكى بىر قانچە چەكلىك ئادەم بىلەن كەتسە مەيلىچۇ بۇ يەردىن. بۇ يەردىكى مەسىلە، مەيلى سىزنىڭ ئەتراپىڭىزدىكى 5-10 ئادەمنىڭ زىيىنى بىلەن كەتسە، ئۆزۈڭلار بىلەن كەتسە مەيلى، بۇ يەردىكى بىردىنبىر چوڭ سىلەرنىڭ تەشۋىق قىلىۋاتقان كىتابىڭلار. ماڭا ھازىر تاقاشقان يېرى شۇچۇ. ئۈممەتكە بىلىپ ۋە بىلمەي قىلغان زىياندىن ساقلىنىپ قالساق بولىچۇ ئاكا بۇ يەردە. ھازىرقى مەسىلىدە. مەن قايتا بېرىپ، يەنە تورغا كىرىپ ئولتۇرۇپ، مەن ئىشۇ سىزنىڭ ئۇستازىڭىز، ئىشۇ مۇستافا ئىسلام ئوغلىنى قايتىدىن مەن يەنە ئىش ئادەم تەتقىق قىلىمەن. ھەتتا دادىسىمۇ ئۇ ئادەمگە تەكبىر بەرگۈلۈكچۇ. دادىسى، دادىسى تاپقان ئۆزىنىڭ دادىسىمۇ بۇ ئادەمگە قارىتا نېمە، بەلكى سىز ئىزدىنەمسىز، ئىزدەنمەمسىز، مەن بىلمەيمەن، ئەمما لېكىن. پەقەت مەن دېگەندەك ئوسمانلىنىڭ ئېتىدەك بولۇپ قالساق بولمايچۇ. ئەگەر ئوسمانلىنىڭ ئېتىدەك بولۇپ قالساق، زىيان تارتىدىغان چىقىپ، زىيان تارتىمىز دۇنيا ئاخىرەتتە. بىزنىڭمۇ ئۇيغۇرلاردا نۇرغۇنلىغان ئالىملىرىمىز يېتىشىپ چىققىلى قالدى. چۈنكى بۇ يەردە كەمتەرلىك دەپ بىر-بىرسىمىزگە يول قويۇش ۋە كەمتەرلىكتىن ئىبارەت بىر نەرسە بولمىسا، بىر-بىرسىمىزنىڭ ئىلمىنى بىر-بىرسىمىز سوقا سالدۇرۇش ئارقىلىق بىر-بىرسىمىزگە يول بەرمەيمىز بۇ يەردە. چۈنكى مەيلى ئىلىملىك، مەيلى پەننىي جەھەتتە ئىلىملىك بولايلى ياكى دىنىي جەھەتتە ئىلىملىك بولايلى، بىر-بىرسىمىزگە يول قويغان ۋاقىتتا ئانىڭدىن كېيىن بىر نەرسىنىڭ ھەقىقىتىنى يېشىپ چۈشەنگىلى بولىدۇ. ئەگەر سەنمۇ ئىلىملىك، مەنمۇ ئىلىملىك دەپ بىر-بىرسىمىزنى كۆزگە ئىلماي، بىر-بىرسىمىزنىڭ كۆز قاراشلىرىنى رەت قىلىپ، ئۆزىمىزنىڭ كۆز قاراشلىرىنى ئۈستۈنلۈككە چىقىرىش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان بولساق، ئۇ ۋاقتىدا بىزنىڭ ھېچقانداق نېمىمىز نېمە بولمايدىغان گەپ بۇ يەردە. بىزنىڭ مىسىردا نۇرغۇنلىغان ئەھلى ئىلىم دوكتورلىرىمىز چىقىپتۇ. ئامال بولسا شۇلار بىلەن سۆھبەتلىشىپ بېقىش، چۈنكى ئۇلار ئەھلى ئىلىم، بىزگە قارىغاندا بىلىملىك، بىلىدۇ، كۆپنى كۆرگەن، نۇرغۇن جۇغراپىيەدىكى ئىشلارنى بىلىدۇ مېنىڭچە. نۇرغۇن جۇغراپىيەدىكى ئىشلارنى، نۇرغۇن جامائەتلەرنى چۈشىنىدۇ. شۇلاردىن بىر پىكىر ئېلىپ باقساق، مېنىڭچە توغرا بولارمىكىن دەيمەن. ئەمما لېكىن بىزنىڭ ياش زىيالىيلىرىمىز، ئەقىل زىيالىي دېگەن بىر مىللەتنىڭ ئەقىللىق كىشىلىرى، ئەمدى ئىلغار كىشىلىرى، ئەمدى مۇشۇنداق ئاساسىي مۇشۇنداق جاھىل ئىنسانلارنى يېتەكلەپ ماڭغۇچى، ئەمدى لۇغەت مەنىسى تومتاق قىلىپ ئېيتقان ۋاقتىدا، مېنىڭ بۇ ئۆزۈمنىڭ چۈشەنچىسى. ئەمما لېكىن بىزنىڭ زىيالىيلىرىمىز ئەمدى مۇشۇنچىلىك ئاق قارنى پەرق ئېتەلمەيدىغان بولسا، ئەمدى بىزنىڭ جاھىللىرىمىزدا باشقا نەرسىنى ئاق قارنى ئېتىش ئەمدى تەسەۋۋۇر قىلغۇسىز ھالەتتە ئەمدى. ھەقىقەتەن ئەمدى ئېچىنىشلىق ئىش بۇ. مەن ئېچىنىمەن ئەمما لېكىن. نۇرغۇنلىغان زىيالىيلىرىمىزنىڭ شۇ كۆپنى چەت ئەلدە نەچچە ئون يىل ئوقۇپ، ئاخىرى ئاللا بەرگەن شۇ ئەقلىي قابىلىيىتى بىلەن شۇنچىلىك بىر نەرسىنى پەرق ئېتەلمەيۋاتقىنىغا مەن ئېچىنىمەن. چۈنكى ئاللا ھىدايەت، ئەگەر ئاللا ھىدايەت قىلغان بولسا، فىزىك ئالىمى خاۋكىڭنى ھىدايەت قىلىپتۇ. مېڭە بۆلۈنمىسى 163 ئىكەن ئۇنىڭ. شۇنى ھىدايەت قىلدى. ئۇكام، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بەلكى يېشىمىز تەڭدۇ. مەن 75نىڭكى. ما مەكتەپنىڭ بۈگۈن بايرىمى ئىكەنتۇق. شۇنىڭغا بىر ئۇيغۇرلارنىڭ پولوسىنى ئېتىپ ئاپىرىپ بىر يۈرگۈزۈپ بۇلارغا ئۇيغۇرلارنى نېمە قىلاي، تەشۋىق قىلاي دەپ پولو ئېتىۋاتقان ھازىر. شۇڭا قولۇم بىكار ئەمەس. خەرىتە ماشىنا كېتىپ قالدى. مەن ھازىر سىزنىڭ سوئالىڭىزغا جاۋاب بېرىپ بولالمايمەن. سىز بىر كىتابنى تۇتۇپ بىر ئوقۇڭ. ئۇنىڭدىن كېيىن گەپلىشىلى. شۇما؟ ئۇ يۇتۇبتىكى ئۇ گەپلەر بىلەن كۈن تاڭاتمايدۇ. ئۇ يۇتۇبتا ئاشۇ گەپلەرگە قارشى يەنە ئۆزىنىڭ بەرگەن جاۋابلىرى بار. شۇلارنىمۇ ئوقۇپ باقىڭ. قاراڭ، ئابدۇرازاق ئاكا، مەن بىر ئىشنى بىلمىسەم، بىر ئىشنى چۈشەنمىسەم، بۇ يەرگە مەن سىز بىلەن ۋاقتىمنى چىقىرىپ، بۇنداق سىز بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ ئولتۇرالمايمەن. مەن ئاق قارنى پەرق ئېتەلىگەچكە، قاراڭ، سىزنىڭ ئۇستازىڭىز خاتالىق يەرنى مەن تېپىپ ئۆزۈم چۈشەنگەچكە، مەن سىز بىلەن ئورتاقلىشىۋاتىمەن. مەن سىزدىن يەنە 2-3 ياش كىچىككەنمەن. سىز مېنى ئەمدى ئۆزىڭىزنىڭ ئەمدى خاپا بولماڭ، ئەمدى ھەر بىر ئادەم بۇ جەمئىيەتتە بىز ئۇيغۇر مىللىتىدە ئۆزىنىڭ ئوقۇغانلىقىنى پەش قىلىپ تۇرۇپ، كىتاب ئوقۇڭ، ئۇنى قىلىڭ، مۇنى قىلىڭ دەيدۇ نۇرغۇن ئىنسانلار. ئېسىڭىزدىن چىقماڭ جۇمۇ ئاكا. ئوقۇمىغان ئىنسانلاردىنمۇ قاراڭ، ياخشى ئوقۇغان ئادەمدىن ئەقىللىق ئىنسانلار چىقىدىغانلىقىنى ئۇنتۇپ قالماڭ يەنە. بۇمۇ بىر ھەقىقەتچۇ. بۇنداق ھەقىقەتلەرنى ئۇنتۇپ قېلىپلا، مەسىلەن، ئۇيغۇر جەمئىيىتىدە بىز زىيالىي، بىز ئوقۇغان ئانداق مۇنداق دەيدۇ، ئەمما لېكىن ئۇيغۇر جەمئىيىتىدىكى زىيالىيلىقنى ئوقۇش پەقەت ئۆزىنىڭ قورسىقى ئۈچۈن. ئەمدى بۇ يەردىكى ئاساسىي مەسىلە ئىنسان كەمتەر بولغان ۋاقتىدا، ئىنسان ئۆزى كىچىك پېئىل بولغاندا، ئاللا رازى بولسۇن كىچىك پېئىللىقىڭىزغا. ئىنسان ئۆزى ئاشۇ كەمتەر بولغان ۋاقتىدا، كىچىك پېئىل بولغان ۋاقتىدا ئاناندىن كېيىن بىر نەرسە ھەل قىلغىلى بولىدۇ بۇ يەردە. لېكىن ئوسمانلىنىڭ ئېتىگە ئوخشاش ئالدىغا قاراپ يۈگۈرەيدىغان قالساق، ئۇ ۋاقىتتا ھېچنېمە پەرق ئېتەلمەيمىز. ئۇ ۋاقتىدا بىزنى خەقلەر قوللىنىدىغان گەپ. لېكىن بىز ئۆزىمىزنىڭ كۆز قارىشىدا پايدىلىق ئىش قىلىۋاتىمىز دەيمىزيۇ، لېكىن ئۆزىمىزنىڭ خاتا ئىش قىلىۋاتقانلىقىنى ئۆزىمىز سەزمەيمىز. بىلىپ بىلمەي تۇرۇپ مىللەت ۋە ئۈممەتكە ياكى ئۈممەت ۋە مىللەتكە زىيانكەشلىك دەپ قارايمىز بۇنى. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. ھە، مەن شۇ ھازىر ئەمدى پولانىمۇ دەمئەتكۈزۈپ قويدۇم، ئىنشائاللا. بىراز ۋاقتىم بار. مۇنداق گەپ، يولۇچى قېرىندىشىم، يۈسۈپ قېرىندىشىم. بىر ئادەمنىڭكى توغرا خاتالىقىنى ئۇنىڭ دادىسىنىڭ دېگەن گېپى بىلەن ياكى بولمىسا باشقىلارنىڭكى يۇتۇپ دېگەن گېپى بىلەن ئۇنداق نېمە قىلىنمايدۇ شۇ. ئۇ ئادەم نېمىگە ئاساسەن دېدى، دەلىلى نېمە؟ ئۇنىڭ خاتا بولۇشىنى قانداق دەلىللەش كېرەك؟ ئۇ ئىش بولىدۇ ئەمدى شۇ. شۇڭا ئۇ مۇستافا ئارسلان ئوغلىنىڭكى دادىسى ئەمەس، ئۇ چوڭ دادىسى. ئۇ ئادەمنىڭكى نەقشبەندى تەرىقىتىنىڭكى، يەنى سوپىيلارنىڭكى شەيخى ئۇچۇ. ئۇنىڭكى ئۇ گەپلىرى بىلەن ئۇ خاتالىقىنى ئىسپاتلىغىلى بولمايدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ئۆزىنىڭ دادىسىنىڭ خاتالىقىنى ئىسپاتلىغان. بىر نەرسىنىڭكى توغرا ياكى خاتا بولۇشى ئۈچۈن دەلىل بولۇشى كېرەك ئەمدى. شۇ دەلىل بىلەن قوبۇل قىلىمىز، دەلىل بىلەن ئىنكار قىلىمىز ئەمدى شۇ. شۇڭا مەن سىزگە دېمەكچى بولغىنىم، سىز ئۇ يۇتۇبتىن جىق ئىزدىنىسىز، يۇتۇب بىلەن بولمايدۇ ئىش شۇ. بىر كىتابنى ئوقۇش ئارقىلىق ئۇنىڭدىن كېيىن ھە، بۇ توغرىمۇ خاتامۇ، ئۇنى ئۇ ئارقىلىق بىلىمىز ئەمدى شۇ. شۇڭا كىتابنى ئوقۇپ بېقىڭ دېيىشىمدىكى سەۋەب، ئىزدىنىشنىڭ يولى ئاشۇنداق بولىدۇ. ما كىتابتا مانا، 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 مانا نەرسە دېيىلىپتۇ، بۇ ئادەم مانىغا ئاساسەن دەپتۇ. بۇ مانىغا ئاساسەن خاتا دەپ، سىز ئۆزىڭىز دەلىلىنى كۆرسىتىسىز، دەلىلىڭىز ئەگەر پۇت تىرەپ تۇرالىسا، ئۇ باشقا گەپ ئەمدى شۇ. شۇڭا مەن ئۇ جەھەتتىن شۇنى تەۋسىيە قىلىمەن، سىزنىڭ ئوقۇسام ئېزىپ كېتىمەن، مېنىڭ ئىمانىم چاتاق چىقىدۇ دەپ، ئىماننىمۇ بەلگىلەيدىغان ئاللا ئەمدى شۇ. ئاللا قۇرئانى كەرىمدە ئىماننىڭ بەش ئاساسىنى دەيلىگەن. ئەسلىدە ئۇ ئىمان، شۇ قۇرئاننىڭكى ھەر بىر ئايىتى شۇ ئىمان ئەمدى شۇ ئەسلى. لېكىن بەش نەرسىنى ئىنكار قىلسا، كاپىر بولىدىغانلىقى توغرىلىق گەپ بار. شۇڭا ئەمدى سىز ھازىر ۋاقتىڭىز بارمۇ يوقمۇ بىلمەيمەن. ئۆزىڭىز ئىزدىنىپ، كىتابلىرىنى ئوقۇپ، مىخ بېقىڭ. ئۇ سىزنىڭ باياتىن كۆرسەتكەن ئوسمانلىنىڭكى، ئوسمانلىغىلام ئالاقىدارلىق ئىش ئەمەس. ھەممە پۈتۈن ئىنسانىيەتكە ئالاقىدار ئىش شۇ. ئەسلى ئات، ئاتنى پاراسەت دېگەن گەپ بىز شۇ ئاتتىن، ئاتنىڭ كۆزى ئەمدىچۇ، 360 دەرىجە كۆرەلەيدىچۇ. ئەگەر ئاتنىڭكى كۆزىنى ئاشۇنداق يېپىپ ماڭساق، ئۇ باشقا، ئارقىسىغا، باشقىغا قاراپ ئۆكۈپ كەتمەي، ئالدىغا قاراپ مېڭىۋېرىدىغان گەپ ئۇچقاندەكچۇ. شۇنىڭغا ئاساسەن ئەمدى ئۇنى ئەمدى ياۋروپادىمۇ، ئۇيغۇرلاردىمۇ، پۈتكۈل ئاتنى قوللانغان ئادەمنىڭ ھەممىسى ئۇنى تەجرىبە قىلىپ، ئاخىرى ئاشۇنداق بولىدىغانلىقىنى بىلگەندىن كېيىن، شۇ بويىچە ئاتنىڭكى كۆزىگە تاقاقنى ئاشۇنداق نېمە تاقايدۇ. ئات كۆزلۈكى، ئات كۆزلۈكى ئىلە دېيىل، ئات كۆزى ئىلە باق دەيدۇ. شۇ ئەتراپقا قارايمىز. سالامەلىكۇم، ئابدۇرازاق ئاكا. ما ئىسا ئەلەيھىسسالامنىڭ كېلىش ۋە كەلمەسلىكىگە قانداق قارايسىز؟ بۇ يەردە بۇ بىز كۆزىمىزگە تاقىۋالغان كۆزلۈكلەر بەزى نەرسىلەرنىڭكى، ھەقىقەتلەرنىڭكى خىرە بولۇپ قېلىشىغا ياكى بولمىسا ئۇنى ھەقىقىي رەڭگى بىلەن، ئۆز رەڭگى بىلەن كۆرەلمەسلىكىمىز سەۋەبچى بولۇپ قالىدۇ. سىز دېگەن گەپ، ئەگەر ھەقىقەتنى ئىزدەيمەن دېسىڭىز، شۇ يازغان كىتابلىرىنى ئوقۇپ بېقىڭ، دەرسلىرىنى ئاڭلاپ بېقىڭ. ئۇنىڭكى، ئۇ ئادەم بىزنىڭ پەيغەمبىرىمىز ئەمەس. پەقەتلا شۇ قۇرئان توغرىلىق ئىزدىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى ئىزدىنىپ، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا ئاساسەن يازغان كىتابلىرىنى ئوقۇغاچقا، تەرجىمە قىلغاچقا، كۆرگەچكە، ئاڭلىغاچقا، ئۆزى بىلەنمۇ كۆرۈشكەچكە، شۇڭا بىلىمىز ئەمدى. شۇ بىر ئادەمنىڭ دېگىنىگە ئەمەس، قىلغىنىغا قارايمىز. شۇڭا ئادەملەر ئەگەر بىر خاتا گەپ قىلسا، ماڭا قارشى تەنقىد قىلالمىساڭلار، سىلەر چاتاق ھالاكەتكە ماڭىسىلەر دەيدۇ شۇ. ئالىمغا ئەگىشىمىز، مەسىلەن، شۇ ئالىمنىڭكى گېپى ئەگەر توغرا بولسا، شۇ قۇرئان كەرىم، سۈننەت، پەيغەمبەر سۈننىتىگە ئۇيغۇن بولسا، ئەگىشىمىز ئەمدى شۇ. ئەگەر ئۇ خاتا بولۇپ قالسا، ئىنكار قىلىمىز، قوبۇل قىلمايمىز، ئۆزىنىڭ پىكرى ئىكەن دەيمىز، شۇ بويىچە ماڭىمىز ئەمدىچۇ. بۇ خاتالاشمايدىغان ئىنسان يوق. ئاللا خاتالاشمايدۇ، باشقا ئىنسانلار خاتالىشىدۇ. ئانداق بولغاندىكىن، شۇڭا ئىزدەنسەك، تېخىمۇ كۆپ بىر نەرسىنى ئوقۇساق، بىلىمىز ئەمدى شۇ. شۇڭا ئەمدى ھېلىقى بىر ئارىمىزدىن چىققان بىر ئالىم دەپ قارىغان ئادەملىرىمىزنىڭكى ئۇنى خاتا دېيىشى باشقا نەرسە ئەمەس. پەقەت ئۇ نېمە قىلدى دېسىڭىز شۇ، ئاشۇ مۇشۇ سوپىيلار بار، جۈببىلى ئەھمەد بار، باشقا تەرىقەتنىڭ ئادەملىرى بار ئەمدىچۇ. ئاشۇلار خاتا، ما يېرى مانداق دەپ دېگەن بولسا، شۇنىڭ ئاشۇ ئۆزلىرىنى ئەكېلىپ تەرجىمە قىلىپ، ئالت يازىلىق قىلىپ ئاستىغىچۇ. ئاشۇ بويىچە قارشى تۇردۇق دەپ دەۋاتىدۇ. ئۇ رەددىيەنىڭ رېسىگە ئوخشىمايدۇچۇ. شۇڭا ئەمدى جەھەتتىن ئەمدى ھېلىقى تەتقىقات، ئىزدىنىش نېمىسىگە قىلسىڭىز بولىدۇ. ئەمدى بۇ ئېكول ئوخشىمايدۇ ئەمدى شۇ ھېلىقى ئاساسلانغان ئاساس ئوخشىمىغاندىن كېيىن ئۇنىڭدىن ئوخشاش نەتىجىنىڭ چىقىشى مۇمكىن ئەمەس. پەرقلىق بىر نەرسە چىقىدۇ چوقۇمچۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئاساسى نېمە ئىكەن دەپ ئاساسىغا چۈشىمىز. ئاساسىغا چۈشكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى توغرا خاتالىقىنى، قايسى دەلىللەرگە ئاساسەن قىلغانلىقىنى ئايرىمىز. ئۇنى ئايرىشقا كەلگەن چاغدا مانا شۇ قۇرئان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى، ھاياتى بىزگە ئۈلگە بولدى ئەمدى شۇ. شۇڭلاشقا بىزنىڭ دەيدىغان گېپىمىز باشقا نەرسە ئەمەس. بىز شۇ قارىغۇلارچە ئەگىشىشكە قارشى بىزنىڭچۇ. چۈنكى بۇ تەھقىق ئېكولى بىلەن مېڭىۋاتقان ئىش. بۇ تەھقىق دېگەن شۇ ئىزدىنىش، تەتقىق قىلىش دېگەن گەپ. شۇنىڭغا ئاساسەن، بىر گەپنى دېگەن بولسا، نېمە ئۈچۈن دېدى، ئۇنىڭ مەناسى نېمە، مەقسەت نېمە دەپ شۇنىڭغا ئاساسەن ماڭىدىغان گەپ ئەمدى. شۇڭا ئەمدى بۇ ھېلىقى يول، ئۇزۇن بىر يول بۇچۇ. ئىزدىنىش ئاسان ئەمەس، ئەقىل يۈگۈرتۈش، ئەقىلنى ئىشلىتىش ھەممىدىن بىر تەشكىل ئەمدى شۇ. چۈنكى ئۇلارنىڭ كۆپىنچىسى ئەقىل ئىشلەتمەيدۇ، تەپەككۇر قىلمايدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئېغىر كەلگەچكە، شۇڭا نۇرغۇن ئادەم خاتا يولدا ماڭىدۇ ئەمدى. ئەلۋەتتە، جەننەتكە كىرىدىغان ئادەم ئاز بولىدۇ. ئەمما جەننەتكە ئاز ئادەم كىرسۇن دېگەن گەپ ئەمەس. جەننەتتە قانچىلىك ئادەم كىرسۇن تولدۇرالىغۇدەك. ئاللانىڭ جەننىتى ئۇچۇ، خالىسا تارايتىپ، خالىسا كېڭەيتىپ تۇرىدۇ. خالىغان ئىنساننىڭ گۇناھىنى كەچۈرىدۇ. پەقەتلا شىرك كەلتۈرمىسىلا، ئىنشائاللا، تۆۋە قىلسا، ئاللا چوقۇم كەچۈرىدۇ ئەمدىچۇ. ئاللا، ئەي پەيغەمبەر، سەندىن مەن توغرىلىق سورايدۇ، سورىسا جاۋاب بەرگىنكى، مەن ئۇلارغا گىرەم تومۇردىنمۇ، جان تومۇردىنمۇ يېقىن دەيدۇ ئەمدىچۇ. ئاللا بىلەن بىزنىڭ ئارىمىزدا ئارىلىق، ئارىچى يوق ئەمدىچۇ. بۇ يەردىكى ئاساسلىق مەسىلە ئۇ دىن، ھېلىقى ئەگىشىش، دىن مەسىلىسى. دىن ئەسلى يوق بىر نەرسىمىدى دېسە، ياق. دىن دېگەن بار، قۇربانلىق، كاپىرلار شۇ ۋاقىتتا قۇربانلىق قىلاتتى، ناماز ئوقۇيتتى، زاكات بېرەتتى، ياخشىلىق قىلاتتى، كەلگەن ھاجىلارغا سۇ بېرەتتى، يەنە. ئايداق قىلاتتى، لېكىن ئۇ ئىچى ئۆزگەرتىۋېتىلگەچكە، ئۇ بۇنداق كۆرۈنۈشتە ئۇنداق كۆرۈنگەن بىلەن، ئەمما ئىچى ئۆزگەرتىۋېتىلگەچكە، شۇنىڭ بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قايتىدىن پەيغەمبەرنى ئەۋەتىپ، ئەڭ ئاخىرقى تۈگەنچىسى مۇشۇ دەپچۇ، ئۇنىڭ رىسالىسى بولغان قۇرئان كەرىمنى ئەۋەتكەن ئەمدى. شۇڭا قۇرئان كەرىم ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈگەپ كەتتى، ئۆلۈپ كەتتى، ئۇنى ھايات دەپ قارايدىغانلارمۇ بار ئەمدىچۇ. ئۇ ھايات دېگەنلەر ئۇ خاتالاشقان بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام چوقۇم سەن ئۆلۈپ كېتىسەن دېگۈلۈك قۇرئان كەرىمدە ئايەتلەر بار ئۇ توغرىلىقچۇ. ئۆلۈمنىڭ تەمىنى تېتىمايدىغان ھېچقانداق ئىنسان يوق دەيدۇ. شۇڭا ئۇ جەھەتتىن ئۆلمەيدىغان ئىنسان يوق دەپ قارايمىز بىزچۇ. ئەيسا ئەلەيھىسسالامنىڭكى قايتىدىن كېلىدىغانلىقى ئەسلىچۇ، قۇرئان كەرىمدە يوق ئۇنداق بىر نەرسە. قۇرئان كەرىمدە ئايەتلەرنى ئىزدىنىپ باقسىڭىز، ئۇنىڭغىمۇ ئالىملار نەچچە خىل قارايدۇ ئەمدىچۇ. بەزىلەر شۇ ئايەتلەرنى توغرا ئاڭلىيالمىغاچقا، چۈشىنەلمىگەچكە، ئەيسا ئەلەيھىسسالام كېلىدۇ دەپ قارايدىغانلار بار. كەلمەيدۇ دەپ قارايدىغانلارمۇ كۆپ، كۆپ ساندا بار ئەمدىچۇ. پەقەتلا ھازىر بىزگە شۇ ئەيسا ئەلەيھىسسالام قايتىدىن كېلىدۇ، ئۇنىڭ بۇرۇن مەھدى كېلىدۇ دەپ شۇ مەھدى رىۋايەتلىرى ئارقىلىق، بۇ مەھدى رىۋايەتكە قارىسىڭىز، شۇ يەھۇدىيلارمۇ شۇ مەھدىنى ساقلايتتى، خىرىستىيانلارمۇ شۇ مەھدىنى ساقلايتتى. مەھدى شۇ قۇتقازغۇچى، ھىدايەت قىلىنغان كىشى دېگەن گەپ ئەمدى شۇ. ئەگەر بىز شۇ قۇرئان كەرىمگە ئەگىشىپ ماڭغان بولساق، بىز شۇ ھىدايەت قىلغان بولساق، ھەر بىر ئادەم مەھدى بولىدۇ ئەمدى شۇ. شۇڭا ئۇ مەسىلە شۇ بويىچە بولىدۇ. قالغان مەسىلىلەرنى سىز يۇتۇبتىنلا ئەمەس، كىتابىدىن ئىزدەنسە. ئەسسالامۇئەلەيكۇم. ئىسا ئەلەيھىسسالامنىڭ كېلىش ۋە كېلىش مەسىلىسىگە قانداق قارايسىز؟ سىزنىڭ ئۇستازىڭىز كەلمەيدۇ دېدى، بۇنىڭغا بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز. قانچە مىنۇتلۇق كېسىپ ئېلىنغان، كىرىشتۈرۈلگەن نەرسىلەر ئەمەس. ئاشۇ دەرسنىڭ بېشىدا نېمە دەپتۇ، ئايىغىدا نېمە دەپتۇ. بىر ئايەتنى ئوقۇغان چاغدا، مىسال، دەيدۇ ئەمدى شۇ، بۇ ئايەت، سۈرە 23 يىلدا نازىل بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. 23 يىل جەريانىدا قايسى ۋاقىتتا، قانداق يەردە نازىل بولۇپ، شۇ ۋاقىتتىكى قانداق مەسىلىگە جاۋاب بوپتۇ. ساھابىلەرنىڭكى سورىغان سوئاللىرىغا جاۋاب. بەزىلىرى، بەزى يەردە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ئىلھام، بەزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كاللىسىغا كەلگەن بەزى خاتا ياكى مۇنداق نېمىدە بولۇپ قالسا، ئۇنى تۈزىتىش ئۈچۈن ئاللاچۇ، چۈنكى ئاللا ئىگىسى ئەمەسما ھەر بىر بەندىنىڭكى. ئۇ پەيغەمبەر بولغاندىكىن بەزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىتاب قىلىنغان ئايەتلەرنى ئوقۇسىڭىز، ئۇ توغرىلىق نېمىلەرنى تاپالايسىز، ئايەتلەرنى شۇ. شۇڭا ئەمدى تەتقىق قىلىشنىڭكى، ئىزدىنىشنىڭكى، رەددىيە بېرىشنىڭ ئۆزگىچە ئۇسۇلى بولىدۇ ئەمدى. ئەمما لېكىن پۈتۈن جۇمھۇر ئالىملار، ئەھلى سۈننەت ئالىملار سەھىھ دېگەن ھەدىسنى سىزنىڭ ئۇستازىڭىز ئىنكار قىلدى. ھەدىسنى ئىنكار قىلغان ئادەمنىڭ ھۆكمى نېمە؟ ھە، كېلىش كەلمەسلىك مەسىلىسى قاراڭ، كەلمەيدۇ، ئەيسا ئەلەيھىسسالام. نېمىشقا دېگەن چاغدا ھەر بىر ئىنسان ئۆزى ئۇ چوقۇم، ھەر بىر جان ئىگىسى قۇرئان كەرىمدە، كۇللۇ نەفسىن زائىقەتۇل مەۋت دەيدىغان ئايەت بار. ھەر بىر جان ئىگىسى ئۆلۈمنىڭ تەمىنى تېتىيدۇ دەپچۇ. ئۆز ۋاقتىدا ئەيسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلىپ بۇ دۇنيادىن كەتتى ئۇچۇ. ئۇ ئۆلۈپ كەتتى. ئۇنى قايتىدىن كېلىدۇ دېسە، ئۇنىڭغا ئىشەنمەيمىز ئەمدىچۇ. ئۇ توغرۇلۇق ئىزدىنىپ باقسىڭىز بولىدۇ. پۈتۈن دۇنيا ئالىمىدە، بولۇپمۇ مۇشۇ نۇرغۇنلىغان فىقھىي مەسىلىلەردە ئوخشاش بىرلىككە كېلىدۇ، نۇرغۇن مەسىلىلەردە. لېكىن تۈركىيەدە ئەمما جىق ئۆزگەرتىش ئېلىپ بېرىلدى. مۇشۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەمما لېكىن 1400 يىلنىڭ ياغى ئىسلام ئالىمى ئاساسىي جەھەتتىن، بۇ جەھەتتە بۇ سەھىھ، ھەتتا شەيخ ئەلبانى سەھىھ دەپ مۇشۇ كېلىۋاتقان شۇ ھەدىسنى ئاساسىي جەھەتتىن سىزنىڭ ئۇستازىڭىز ئىنكار قىلدى. ئىسا ئەلەيھىسسالام توغرۇلۇق نۇرغۇنلىغان دىنىمۇ قايتا ئاڭلاپ، مەن سىزگە تەپسىلىي سىز بىلەن مۇشۇ توغرۇلۇق سۆھبەت ئېلىپ بارىمەن. ھە، بىر نەرسىنىڭكى ھېلىقى سەھىھ يا بىر نەرسە ھەقىقەت بولۇش ئۈچۈن جۇمھۇر ئالىملىرىنىڭكى بىرلىشىپ، ئۇنى شۇ مىڭنى خاتا نەرسە بولسا، ئۇنى ئىنكار قىلسا، ئۇ توغرا بولۇپ قالمايدۇ شۇ. شۇڭا ئۇ جەھەتكە دىققەت قىلىڭ ئۇكام. جۇمھۇر ئۆلىمالىرى، جۇمھۇر ئۆلىمالىرى نۇرغۇن ئىسلامدا يوق نەرسىلەرنى ياكى بولمىسا ئۆزلىرىنىڭ پەتىۋالىرىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، يۇلۇپ ئېلىپلا ئايەتلىرىنىچۇ، ئاينداق قىلىپ ئۇنى بۇرمىلاپ قىلغانلار بار شۇ. شۇڭا ئۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. شۇ خىرىستىيانلارمۇ نېمىشقا ئاشۇنداق، يەھۇدىيلارمۇ ئېزىپ كەتتى دېسە، شۇ جۇمھۇر ئالىملىرىنىڭ پىكرىگە ئاساسەن ئېزىپ كېتىلگەن شۇ. ئاشۇنى دىن قىلىپ ئالغاچقا. ئۇ جۇمھۇر ئۆلىمالىرىنىڭ چىقارغان پەتىۋالىرى ياكى پىكىرلىرى ھەممىسى خاتا ئەمەس. ئەمما خاتالىقى نېمىشقا خاتا دېسە، شۇ قۇرئاندىكى شۇ ئايەتكە قارشى بولغاچقا خاتا ئەمدى شۇ. شۇ بويىچە قارايمىز ئەمدى ئۇنىڭغا. ئابدۇرازاق ئاكا، مىشەدىلا ئەڭ چوڭ خاتالىشىۋاتىسىز. مەن سىزگە تەۋسىيەم، قايتا بىر نېمە قىلىڭ، قايتا بىر تەكشۈرۈڭ. تېخى سىز تېخى بۇ جەھەتتە تېخى باشلانغۇچ سەۋىيەدىكەنسىز. سىز تېخى ھازىرچە ئاكا، شۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن شۇ تەۋھىدنى قايتا چۈشىنىڭ، قايتا شۇنى ئۆگىنىڭ. سىز تېخى بەك ئىلگىرىلەۋاپسىز، ئالدىغا قاراپ مېڭىۋاپسىز. سىز تېخى يەسلى باسقۇچىدىكەنسىز سىز. سىز ھازىر كېسىپ ئېيتتىڭىزكى، ئىسا ئەلەيھىسسالام كەلمەيدۇ. دۇنيا 1400 يىلغا ئىسلام ئالىمىدا ئۆتكەن نەچچە يۈز مىڭلىغان ئالىملار ئۆزگەرتىش بەرمىگەن ھەدىسكە سىزنىڭ ئىلمىڭىز شۇ ئالىملاردىن بېسىپ قاڭقىپ چىقىپ ھازىر كەلمەيدۇ دېدىڭىز. ما بەك خاتا گەپنى قىلدىڭىز، سىز قايتا ئىزدىنىڭ. مەن دەيمەنغۇ، ئۇ سىلەرنىڭ قۇرئاننى چىرايلىق تەرجىمە قىلىپ، ئاندرويدقا چىقىرىپ، مۇنداق سوسكا سېلىپ، خۇددى ئىنگلىزلار ماۋۇ شىمالىي ئامېرىكىغا بارغان ۋاقتىدا دوختۇرلىرىنى ئىشقا سېلىپ قىلىپ، بىر قولىدا ئىنجىل كۆرسىتىپ، بىر قولىدا نېمە بېرىپ ئالىدىغانغا ئوخشايدۇ سىلەرنىڭ ھازىر تۇتۇۋاتقان ئۇسلۇبىڭلار، مەن سىزگە دەپ قوياي. ئاكا، كۆڭلىڭىزگە تەگمىسۇن، قاتتىق تېگىپ قالىمەن، ئەمما لېكىن قاتتىق ئىزدىنىڭ، ئاكا. قاتتىق ئىزدىنىڭ، ئاكا. مەن سىزگە ئىشىنىمەن. مەن سىزگە ئىشىنىمەن. مەن سىزنى خېلى مۇشۇ ئاساسىي جەھەتتىن سىزنىڭ ماۋۇ تۈركىيەدە ئېچىلغان شۇ ئاكادېمىكلار نېمىسى ماڭا سىزگە نىسبەتەن خېلى كۆڭۈل بىر ئورنىدا، ئورنىڭىز بار ئاكا. ھازىرقى كۆز قارىشىڭىزدا سىز تېخى باشلانغۇچ سەۋىيە ئىكەنسىز ما دىنغا نىسبەتەن. سىز شۇڭلاشقا مەن دەۋاتقان يېرىم، سىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىڭىز ئىسلام ئۈممىتىگە زىيانلىق ھەم ئۇيغۇر ئۈممىتىگە زىيانلىق. ئۇيغۇر ئۈممىتىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ ۋە مۇسۇلمان ئۇيغۇر خەلقىنىڭ تارتىۋاتقان ئازاب كۈلپەتلىرىمۇ ئاز ئەمەس، يېتىپ ئاشا. ئۇلارنى ئازغۇنلۇققا تەۋسىيە قىلىپ، ئازغۇنلۇققا سىز ئادۋوكاتلىق قىلىۋاتىسىز. شەيتانغا ئادۋوكاتلىق قىلىۋاتىسىز. شەيتانغا تەرجىمانلىق قىلىۋاتىسىز. ئامال بولسا ئۆزىڭىز مەن دەپ قوياي، سىز مەن دەپ قوياي، بىز بىر نەرسىنى بىلمىسەك، بىز ياخشى، ئەقلى جايىدا، ئەقلى سەلىم، مۇنداق كاللىسى توغرا تۈزگۈن ئەقىدە دەپ بىر نەرسە بار ئىسلامچە. ئەگەر سىزنىڭ ئەقىدىڭىز سالپاڭ بولسا، سىزنىڭ قىلغان ئىبادەتلىرىڭىز ئەنگە ئېلىنمايدىكەن. مەسىلەن، بىر ئادەم شېرىك ئەمەل قىلسا، ئەقىدە مەسىلىسى، ھە، شۇنىڭ ئىبادىتى قوبۇل بولامدۇ سىزچە؟ ئاللا شېرىك ئىبادەتنى قوبۇل قىلمايدۇ. شۇنداققۇ دەيمەن، ئۇنى مەن دېمىسىمۇ سىز چۈشىنەلەيسىز. مەن سىزگە دەپ قوياي، ئاكا، سىز ئىنچىكە سۆزلەيسىز-يۇ، مەن نۇرغۇن يەرنى سۆزلەپ ئاچىقىپ سىزنىڭ ئالدىڭىزدا ھېچبىرسىگە جاۋاب بېرەلمەيسىز. قاچىسىز. قاچىسىز. ھازىرمۇ تولغاپ-تولغاپ بۇنىڭدىن قاچقانتىڭىز. مەن سىزنى تۇتۇۋېلىپ نېمە قىلسام، ئاخىرى ئۆزىڭىزنىڭ خاتالىقىڭىزنى ئاشكارىلىدىڭىز. سىز ما سىز بىلەن پاراڭلىشىپ قالدىم، لېكىن ھېچقانداق مەن تەييارلىقسىز ھالەتتە سىز بىلەن پاراڭلىشىۋەتتىم، شۇ ئورۇندا ئىشلەپ تۇرۇپ قولۇم تېلېفوندا. شۇنداق بولسىمۇ ئاكا، شۇ دېگەن گەپ سۆزلەرنى ئاكا، ناھايىتى تومتاق، ناھايىتى ئاددىي مەنىدە دېيىلگەن بولسىمۇ، سىز ئوبدان تەھلىل تەپەككۇر قىلسىڭىز، ئا گەپنىڭ مەزمۇنى بار، ۋەزنى بار. شۇنىڭدا ئۆزىڭىز جەۋھەرنى ئېلىپ، ئۆزىڭىز قوبۇل قىلالىسىڭىز، ئۆزىڭىز تاپالايسىز ئاكا. ھەم يەردىكى بىر مەسىلە، ئەمما لېكىن سىلەر، مەن دەپ قوياي، ئۈممەتكە خەتەرلىك ئىش قىلىۋاتىسىز سىز دەپ قوياي. سىز شەيتاننىڭ ئادۋوكاتلىقىنى قىلىۋاتىسىز، شەيتاننىڭ تەرجىمانلىقىنى قىلىۋاتىسىز ھازىر. يەنى نەپس خاھىشىڭىزنى قويۇڭ، ئاللا رىزقىڭىزنى بەردى، مەن سىزگە ئوچۇق دەۋېرەي. ئاللا رىزقىڭىزنى بەردى، لېكىن ئۆزىڭىزنىڭ رىزقىنى دەپ ئۈممەتنى، يەنى 25 مىليون ئەيدىكى ئۇيغۇرلارغا نىسبەتەن سىز ئۇنداق ئۆز ئالدىڭىزغا كىتاب يېزىپ، مۇنداق تەرجىمە قىلىپ، ئانداق قىلسىڭىز خاتالىشىدۇ. خاتالاشقان بولسا، سىز كىم بەردى كىتاب تەرجىمە قىلىشنى؟ ئۇ سىزنىڭ ئىشىڭىز ئەمەس. كىتابنى تەرجىمە قىلىش سىزنىڭ مەجبۇرىيىتىڭىز ئىش ئەمەس. ھە، سىزنىڭ مەجبۇرىيىتىڭىز پەقەت نامىزىڭىزنى ئوقۇپ، ئائىلىڭىزنى ئىسلامىي يوشۇندا باشقۇرۇپ مېڭىش. ئۈممەتنىڭ خىزمىتىنى قىلاي دېسىڭىزچۇ، ئاكا، مەسچىتكە كىرگۈچە مەسچىتنى سۈپۈرۈڭ، دەزمال، ۋاكيۇم سېلىڭ، قاراڭ، قورا جايلىرىنى تازىلاڭ، ئۈممەتنىڭ ئىشىنى قىلىمەن دېسىڭىز. لېكىن سىز بەك چوڭ نەرسىلىك ئىشلىۋاپسىز. ھە، مەن سىزگە دەپ قوياي، سىز ئۆزىڭىزنىڭ كەسپىدە ئالىم بولۇشىڭىز مۇمكىن، لېكىن دىنىي جەھەتتە سىز ئوقۇغۇچى، قاراڭ، سىز تالىپ، بىر كىچىك تالىبىن ئىلىم. ھە، شۇنىڭ ئۈچۈن چوڭ مەسىلىلەرگە ئېسىلىۋالماڭ. ھە، ئۈممەتكە مەن ياردەم قىلىۋاتىمەن، ئىسلام ئۈممىتىنى توغرا يولغا كىتاب نېمە قىلىۋاتىمەن، پۈتۈن بۇزغۇن ئەقىدىنى مىللىتىمىز يەنە قاچانغىچە بىزنى ئالداپ سۈرىمىز؟ خۇددى دالاي لاما، دېموكراتىيە، دالاي لاما 50 يىلدەك. ئۇ پۈتكۈل دۇنيادا بىرگە كېلىپ قالغان بىر ئىش يوق، ئۇكام. ئەرەبلەرگە قاراپ بېقىڭ، ئەرەبلەر بىر-بىرىگە ئېتىشىۋاتىدۇ، بىر-بىرىنى قىرىشىۋاتىدۇ، شۇنداقمۇ يا؟ سەئۇدى ئەرەبىستانغا قاراپ بېقىڭ، مىسىرغا قاراپ بېقىڭ، ئەتراپتا. ئەڭ قىرغىنچىلىق، قانلىق يەرلەر نە بولۇۋاتىدۇ؟ ئەرەب زېمىنى بولۇۋاتىدۇ. نېمىشقا؟ ئاشۇلا شۇ ھېلىقى قۇرئان كەرىمنى ئەمەس، ئۆزلىرى چىقىرىۋالغان ھۆكۈملەرنى دىن قىلىۋالغاچقا، ئاللانىڭ دىنىنىڭ ئورنىغا دەسسىتىۋالغاچقا، ئۇنىڭغا پاراللېل بىر دىن ھاسىل قىلىۋالغاچقا، ھەم بىز ئەگەشكەنلەرمۇ ئەرەبلەرنىڭكى، مەسىلەن، ئىبادەت بىلەن گېلەنەك، يەنى شۇ ئادەت ئىككىسىنى پەرقلەندۈرەلمىگەچكە، بىز نۇرغۇن نەرسىنى خاتا قىلغاچقا، شۇنداق بولاۋالغان ئۈچۈن. شۇڭا ئۇ جۇمھۇر ئۆلىمالىرىنىڭ گېپى ياكى بولمىسا ئۇ ئىتتىپاقلىشىپ بىر يەرگە كەلگەن ئىش يوق. شۇ بىر يەرگە كېلىدىغان نەرسە نېمە دېسىڭىز، ئۆزىنىڭكى فىقھىي قاراشلىرى، مەزھەپ قاراشلىرى ئەمەس. بىر يەرگە كەلتۈرىدىغان نەرسە قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى. ئەگەر شۇ بىر يەرگە كېلىمەن دېسە، شۇ بىر يەرگە كېلىش ئۈچۈن بولۇۋاتقان ئىشلار مۇشۇلارنىڭ ھەممىسى ئۈچۈن شۇ پارچىلانمايلى، پارچىلىنىپ بىز بەك جىق چىقىمدا كەتتۇق، خەتەرگە كىرىپ كەتتۇق، شۇڭلاشقا بىز توغرا يولدا ماڭىلى دەپ دېيىلگەن ئىش. توغرا يول شۇ قۇرئان كەرىم، ئاللا قۇرئان كەرىم دەگلىك بۇ توغرا يولدا ھەقىقەتتۇر. ئوقۇڭلار، چۈشىنىڭلار، ئىزدىنىڭلار دەگلىگەن ئۈچۈن شۇ ئىش بولىدۇ ئۇ ئىش ئۈچۈن. خۇددى دېموكراتىيە، دالاي لامانى 50 يىلدەك ئالداپ يۈرگەن ئوخشاش. ئەمدى بىز بۇ بىچارە ئۇيغۇر مىللىتىنى ئەمدى بۇ ئازغۇن بىر ئىسلام ئوغلىنىڭ نېمىسىدە ئەمدى يەنە قانچىلىك ئالداپ يۈرەرمىز؟ ھە، مەيلى، يەسلى باسقۇچى دېسىڭىز مەيلى، سىز تېخى ھېچنېمە بىلمەيدىكەن دېسىڭىز مەيلى، ئۇ سىزمۇ ئىزدىنىڭ ئۇكام. ئۇ ئەيسا ئەلەيھىسسالامنىڭ كەلمەيدىغانلىقى توغرىلىق پولاتتەك پاكىتلا بار قۇرئان كەرىمدە شۇ. ئىزدەنسىڭىز بولىدۇ ئەمدى. ئۇنى ھېلىقى كېلىدۇ كەلمەيدۇ دەپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. بىز پەقەتلا شۇ ئاللانىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارقىلىق ئەۋەتكەن شۇ قۇرئان كەرىمگە ئەگىشىمىز، سۈننىتىگە ئەگىشىپ ماڭىمىز، شۇ ئىشنى نېمە قىلىمىز ئەمدى شۇ. ئۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى ۋەزىپىسىنى ئىجرا قىلىپ، ئاللىبۇرۇن ئۆلۈپ كەتتى ئەمدى شۇ. بىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ. پەيغەمبەردىن كېيىن ھېچقانداق نەبىمۇ كەلمەيدۇ، پەيغەمبەرمۇ كەلمەيدۇ ئەمدى شۇ. ئۇ پەيغەمبەرنىڭ كېلىشى مۇمكىن ئەمەس. چۈنكى سەن پەيغەمبەرنىڭ تۈگەنچىسى دېدى. مەن دىنىمنى مۇشۇ يەردە تامام قىلدىم دېدى. شۇ بويىچە بولىدۇ ئىشچۇ. ئاللانىڭ دېگىنى بويىچە بولىدۇ. مەسىلەن، ئاكا، دىندا سابىت نوقۇل بولغان نەرسىنى، ئاكا، ئۆزگەرتەلمەيسىز. ئۇ دۇنيا ۋەزىيىتىگە ئۆزگىرىدىغان نەرسە ئۇ. سىز ئۇنى دەستەك قىلىۋالماڭ. ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى 1400 يىلنىڭ ئىچىدە بىر ھەدىسنى سەھىھ دېگەن بولسا، ئۆزگەرمەيدۇ قىيامەتكىچە. ئۇنى ساختىكارلار، ئالدامچىلار ۋە شەيتاننىڭ ئەسكەرلىرى ئۆزگىرىش ئۈچۈن ھەرىكەت قىلمىسا، باشقا ئادەم ئۆزگەرتەلمەيدۇ. خام خىيال قىلماڭ. ئەگەر سىز ئۆزگەرتىمەن دېسىڭىز، باشقا ئالىملار سىزگە رەددىيە بېرىدۇ. سەن شەيتان دەپ. سەن ئۆزگەرتىمەن دەپ ھەرىكەت قىلما دەپ، باشقا ئالىملار سىزنىڭ نۇقتىڭىزنى قويىدۇ. چۈنكى بۇ شەيتان، بۇ ئىسلام ئوغلىنى باشقا ئالىملار نۇقتىسىنى قويۇپ بولۇقلۇق بۇنىڭ. نۇقتىسىنى قويۇپ بولۇقلۇق. چۈنكى بىر يەردە بىر جامائەت كۆتۈرۈلۈپ چىقىدىكەن، ئۇنى جاھىللار بىلمەيدۇ. جاھىللار ئۇنىڭغا ئەگىشىدۇ. ئالىملار ئۇنى ئىزدىنىپ، بۇ خاتا ئادەم بۇ، بۇنىڭغا ئەگەشمەڭلار دەپ، ئۇنىڭدىكى ئالىملار ئۇنىڭ نۇقتىسىنى بېرىدۇ. بەلكى مەن دېگەن سۆزلەرنى سىزگە ئەمدى چۈشەنگۈدەك دەرىجىدە ئەمدى سەۋىيە بارمۇ بىلمىدىم، ئەمما بەلكىم سۆزلەۋاتىمەن. لېكىن سىز باشلانغۇچ سەۋىيەدىكەنسىز، يەسلى سەۋىيەدىكەنسىزچۇ سىز. قايتا سىز جىق ئىزدىنىشىڭىز كېرەك سىز. سىز تەۋھىدكە قايتا قايتىڭ. بىر ھەدىسىڭىز بىلەن مەن سىزگە، مەن جاھىل، تەكفىر قىلمايمەن. ئەگەر شۇ ھەدىستە سىز چىن دىلىڭىزدىن شۇ ھەدىسنى ئىنكار قىلىپ قالسىڭىز، ئاللاغا تۆۋە قىلىپ قايتىدىن ئىمان ئېيتىشىڭىز توغرا كېلىدۇ. مېنىڭمۇ ئۆزۈم. مەيلى ئۇكام، ئۇنداق بولسا سىز مېنى خاتالىشىپ كەتتى، بۇ شەيتاننىڭ تەرجىمانلىقىنى قىلىۋاتىدۇ دېگەن بولسىڭىز، ئۇ ئۆزىڭىزنىڭ ئىشى. ئاللا سىزدىن رازى بولسۇن. سىز شەيتانلارنىڭكى يولىغا ئەگەشمەڭ. سىزنىڭكى كىرمەكچى بولغان جەننىتىڭىزگە بىزمۇ كىرىشنى ئويلاۋاتىمىز. ئۇ سىزنىڭ ئىلكىڭىزدىكى ئىش ئەمەس. شۇڭا ئۆزىڭىز ناھايىتى ئېغىر دەسلىك بىلەن مەن بۇ يەردىن ئالدى ئۈستىدە دەپ ئۆتتۈم. بۇ تومتاق مەسىلە دەپ ئولتۇردىڭىز، سىز مۇشۇ تومتاقلا گەپلەرنى قىلدىڭىز. مەن سىزنىڭ گېپىڭىزگە قارشى بىر نەرسىنى نېمە قىلىش مەقسىتىدە دېمىدىم. مەن شۇ ئۆزۈمنىڭ چۈشەنگەنلىرىنى، ئۆگەنگەنلىرىمنى دەۋاتىمەن. ئۆزىڭىز ئىزدىنىپ بېقىڭ، جۇمۇ. ماقۇل ئەمسە، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشسۇن. سىزمۇ ئۆزىڭىزنىڭ ئىشىنى قىلىڭ. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئابدۇرازاق ئاكا. مەن سىزنى پالانچى پۆكۈنچى جەننەتكە كىرىدۇ دېگەن گەپنى قىلمىدىم. يوق يەردىن گەپ چىقارماڭ، تۇخۇمدىن تۈكۈن دېگەندەك. پەقەت توغرا يولدا ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىغا ئەگەشكەن ئادەم جەننەتكە كىرىدۇ، قاراڭ. جەننەتكە كىرىش پەقەت ئاللاھنىڭ ئىزنىدىن بولىدىغان ئىش. پالانچى جەننەتكە كىردى، پوكۇنچى جەننەتكە كىردى، پەيغەمبەرمۇ دېيەلمەيدۇ، قاراڭ بۇ گەپلەر. ئەمما بولسا سۈرە تۆبىنىڭ 100-ئايىتىنى ئاكا قايتا ئوقۇپ بىر ياخشى بىر تەھلىل قىلسىڭىز ھەمدە بىر سىنىپ ئاتلاشقا پايدا بولارمىكىن دەيمەن. ماقۇل ئۇكام. مېنىڭ ئىسمىم ئابدۇرازاق ئەمەس، ئابدۇلئەزىز بەشتوغراق. خاپا بولمايسىز، جۇمۇ. ماقۇل ئەمەس قېرىندىشىم. مەن سىزنىڭ گېپىڭىزنى ئاڭلاي. ماقۇل، خوش ئالامەت. بولىدۇ ئەمسە، ئابدۇلئەزىز ئاكا، سەمىمىيىتىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. ئەخلاقىڭىزدىن تەسىرلەندىم. ئىنشائاللا، قالغان ئىشلار ئاستا-ئاستا بىر ئۆزگىرىپ كېتەر، ئىنشائاللا. ۋەئەلەيكۇم ئەسسالام. ماقۇل، يۈسۈپجان قېرىندىشىم، پولۇنىمۇ ئەتتىم، بىراز يېدىم. ئەمدى مەكتەپكە ماڭىدىغان بولسا، يەنە كۆرۈشەرمىز. ئاللا كۆرۈشكە نېسىپ قىلسۇن. ناھايىتى بىر ياخشى بىر دوستقا ئېرىشكىنىمدىن خۇشالمەن. رەھمەت سىزگە. بولدى، رەھمەت، ئابدۇلئەزىز ئاكا. ئاللا ئائىلىڭىزگە بەرىكەت ئاتا قىلسۇن. ئاللاغا ئامانەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭ. ھە، قېرىنداشلار، سۆھبەت مۇشۇنداق تۈگىدى. ئەمما بۇ ئىنسانلارنىڭكى، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنىڭكى پىكرى ئاساسەن مۇشۇنداق. سۈرە تۆبىنىڭكى 100-ئايىتى دەۋاتىدۇ. سۈرە تۆبىنىڭكى 100-ئايىتى بىر ئاچىلى. ئۇنى بىر ئوقۇپ باقىلى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش مۇشۇ يەردە تامام بولسۇن. ھەم بۇنى مۇنداق قايتا قىلىشىمدىكى سەۋەب، بۇ قېرىنداشلارنىڭكى پىكىر قىلىش ئۇسۇلى، ئۇسلۇبى توغرۇلۇقچۇ. بىر كاللىمىزدا بىر نەرسە تەييار بولۇپ تۇرسۇن. ئاساسەن شۇ باشقىلارنىڭكى قىلغان تەكفىرلىرى ياكى بولمىسا تۆھمەتلىرىنى ئەكېلىپ، شۇنىڭ بىلەن بىزگە نەسىھەت قىلىدىكەن ئەمدىچۇ. بىز ئۇلارنى شۇ دەلىلگە، مېتودقا دەۋەت قىلغىلىق. ئۇلارغا ئاپاپ ئەمدى بۇنى ئاۋايچ قىلمايدۇچۇ. شۇڭا ئەمدى 9-سۈرىنىڭكى 100-ئايىتىنى تەۋسىيە قىلدى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بۇنى بىر ئوقۇيلى. تەرجىمىسىنى ئوقۇي. ھەممىدىن ئىلگىرى ئىمان ئېيتقان مۇھاجىرلار ۋە ئەنسارلاردىن ياخشىلىق قىلىش بىلەن ئۇلارغا ئەگەشكەنلەر، يەنى تابىئىنلار ۋە قىيامەتكىچە ئۇلارنىڭ يولىدا ماڭغانلاردىن ئاللا رازى بولدى. ئۇلارمۇ ئاللاھتىن مەمنۇن بولدى. ئاللا ئۇلارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرنى تەييارلىدى. ئۇلار جەننەتتە مەڭگۈ قالىدۇ، بۇ چوڭ بەختتۇر، دەپتۇ. بۇنىڭدىن نېمە دېمەكچى؟ Muhacirlerin ve ensarın önderlik yapan ilklerine ve iyilik yolunda onların izini takip edenlere gelince, Allah onlardan razı, onlar da Allah'tan razı olmuştur. Ve onlar için zeminden ırmaklar çağlayan ebedi kalacakları cennetler hazırlanmıştır. İşte budur büyük mutluluk. ئەمدى قۇرئان كەرىمدە چوقۇم بىر جەننەتنى ۋەدە قىلسا ياكى بولمىسا مۇكاپات توغرۇلۇق سۆزلىسە، ئۇنىڭ ئالدى يا ئارقىسىدىكى ئايەتكە قارايمىز. قارىساق، نېمە قىلغاندا ئاندىن كېيىن مۇشۇنداق بولىدىغانلىقى توغرۇلۇق يولنى كۆرسىتىپ قويدى ئاللاچۇ. بۇنىڭ ئارقىسىدىكى ئايەت، ئەتراپىڭلاردا ئەرابىيلاردىن مۇناپىقلار بار. مەدىنە ئاھالىسىدىمۇ مۇناپىقلىققا چىڭ تۇرىدىغانلار بار. ئۇلارنى سەن بىلمەيسەن دەيدۇ. بىز بىلىمىز، ئۇلارنى ئىككى قېتىم پەيغەمبەرگە دەۋاتىدۇ. دۇنيادا قەتل قىلىش ۋە ئەسىر ئېلىش بىلەن جازالايمىز، ما تىرناقنىڭ ئىچىدىكەن ما گەپ. ئاندىن ئۇلار ئاخىرەتتە چوڭ ئازابقا، يەنى دەۋزەخ ئازابىغا قايتۇرۇلىدۇ دەپتۇ. Neki çevrenizdekilerden bedevi Araplar arasında ikiyüzlüler ve şehir ahalisi arasında da ikiyüzlülükte zirveleşenler var. Sen onları tanımıyorsun ama biz tanıyoruz. Onlara bu dünyada iki kat azap çektireceğiz. Bu hayatın sonunda da ise korkunç bir azaba sevk edilecektir دەپتۇ. ھەم بۇ 100-نىڭكى ئالدىدىكىسىنى ئوقۇساق، سۈرە تۆبىنىڭ، ئەرابىيلارنىڭ بەزىلىرى ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتىدۇ. ئاللا يولىدا بەرگەن نەرسىلەرنى ئاللاھقا يېقىن بولۇشنىڭ ۋە پەيغەمبەرنىڭ دۇئاسىغا ئېرىشىشنىڭ ۋاسىتىسى قىلىدۇ. ئۇلار بۇ ئارقىلىق راستلا ئاللاھقا بولغان يېقىنلىققا ئېرىشىدۇ. ئاللاھ ئۇلارنى ئۆزىنىڭ رەھمىتى دائىرىسىگە كىرگۈزىدۇ. ئاللاھ ھەقىقەتەن مۆمىنلەرگە ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ئۇ تولىمۇ مېھرىباندۇر. بەدەۋى ئارابلار ئارىسىدا ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئەدەن، ئاللاھ يولىدا خارجىدىغى ھەر شەيئى ئاللاھ قاتىندا بىر يېقىنلىق ۋە ئەلچىنىڭ دۇئا ۋە دەستىكى ئالما ۋەسىلىسى بىلەنلەر دە ۋار. باقىن، ئىشتە بۇ ئونلارنىڭ يېقىنلىقىغا گەرچەك بىر ۋەسىلە بولاجاقتۇر ۋە ئاللاھ ئونلارنى رەھمىتى ئىلە قوشۇلاجاقتۇر. چۈنكى ئاللاھ تەرىپسىز بىر باغىشلايدىجى، ئەسسىز بىر مەرھەمەت قاينىقىدۇر. 99-ئايەت. ئەمدى بۇنىڭدىن شۇ نېمە دېمەكچىكەن دېسەم، بۇرادەر، چۈشەنگىنىمچە شۇ پەيغەمبەرگە، ساھابىلەرگە شۇلارغا ئەگەشسەڭ، ئاشۇلارنىڭ يولى ئەڭ توغرا دېگەن دېمەكچى ئوخشايدۇ. ھەممىدىن ئىلگىرى ئىمان ئېيتقان مۇھاجىرلار ۋە ئەنسارلاردىن ياخشىلىق قىلىش بىلەن ئۇلارغا ئەگەشكەنلەر، تابىئىنلار قىيامەتكىچە ئۇلارنىڭ يولىدا ماڭغانلاردىن. ئاللاھ رازى بولدى، ئۇلارمۇ ئاللاھتىن مەمنۇن بولدى. ئاللاھ ئۇلارغا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتنى تەييارلىدى. ئۇلار جەننەتتە مەڭگۈ قالىدۇ. بۇ چوڭ بەختتۇر. والسابقون، والسابقون، والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري. تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم دەپتۇ. ھەممىلىكى ئىمان ئېيتقان مۇھاجىرلار ۋە ئەنسارلار دەپتۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنى ئاڭلىغان، ئاللاھنىڭكى قۇرئانى كەرىمگە ئەگەشكەن، شۇ بويىچە ماڭغان ئىنسانلارغا ئۇنىڭدا بىر شەك شۈبھە يوق. شۇ دېمەكچى بولغىنى شۇ. چۈشەندۇق بىراز. ھە، قېرىنداشلار، مۇشۇنداق ئىش. مەن بۇنى ھازىر بىر يېرىم سائەتلىك ۋاقىتنى چىقىرىپ، قايتىدىن رەتلەپ قىلدىم. ما ئىككىنچى قىسمى. بۇ بىر خىل كەسكىن بىر قىسمى ئىكەن. بۇنى ئاڭلاپ، ئۆزۈڭلار شۇ بىر ئانالىز قىلىپ بېقىڭلار، ۋاقتىڭلار يەتسە. جۇمۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۇ يەردە ياپونىيەدە ھازىر 15-چىسلا ئەتىگەن سائەت 2 بولاي دېدى. ماقۇل ئەمىسە، خوش، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.